دگہ وجہ چہ مئے انو کہ مئے باز گوہار ہستیں جو ہستیں مئے کرا میٹرک وانا مکران ءَ چہ یا کہ کوان بھی ایریا توکا چہ آ رواں کراچی ءَ یا کہ کوئٹہ ءَ یونیورسٹی ایڈمیشن زوراں۔ چونکہ کوئٹہ بہ بی یا کراچی بی یا کجام بھی جو ہستیں ادارے بہ بیتیں، آ ادارہ توکا کو ایجوکیشن ہے۔ کو ایجوکیشن مطلب مرد و جن درا، جنک و بچک درا لوڑا وانگا آیاں۔ تو اشی واسطہ یک براتیار، یک پتیار جائز ہیں کہ وتی گوہارا راہ بدیں وڑی جگہ وانگا؟ جی، جنیں آدم ءَ اللہ رب العالمین ءَ یک آئی ءَ حدود مقرر کتا، چونکہ آئی ءَ ما صنف نازک گوشیں، سمجھے نا، آئی پردہ و آئی عزت خیالداری اسلام ءَ بلائیں حدی ءَ تک داشتا۔ تو یک جنیں آدمے واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اجازت نہ دا کہ یک جنیں آدمے شپے روچی مسافت ءَ سفر بکن بغیر وتی محرم ءَ۔ جی ہو۔ سمجھے نا؟ مرچی باندا مہلوک جہازان سر سفر گھنٹے بلا مسافت شپے روچے اندازہ ءَ بھی عام تو سفر ءَ بجنے گوں۔ جی ہو۔ سمجھے نا؟ تو آئی واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حرام کو کہ یک جنیں آدمے بغیر وتی محرم ءَ سفر بکن تو برو۔ جی ہو۔ تو یک سفر ءَ روگ اجازت نہیں، تو یک تو برے و یک انچیں ادارہ ءَ کہ اودا محرم گون نہیں۔ جی۔ مردین و جنین درو مخلوط ہیں۔ و آئی اودا یلہ دیے، مومنیں جنیں آدم، مومنیں مات پت اے کارا کت نہ کن۔ ہاں، عام جنیں آدمی پرواہ نہیں، وتی کارا کت کن، بلے شرعاً اے جائز نہ ہیں کہ من وتی جنین چکا، جنکا، سمجھے نا، تعلیم وانگ ضروری ہیں۔ جی۔ بلے آ تعلیم وانگ پہ اللہ نافرمانی ءَ بیتیں، گڑا آ سمجھے نا، اودا تو یلہ بدے، اللہ آئی جاگہ ترا مستریں دگہ اعزازے داں۔ ان کہ رضی ایک ویڈیو رہ داتگ کہ انڈونیشیا یک جنیں آدمی با پردیں، تحفیظ القرآن حفظ کتا، پردہ توکا ہیں۔ اور آ مسابقہ توکا شریدار ہیں گو۔ جی۔ بلے مسابقہ توکا شرط ہمشنگ دیما ڈن نہ کن بوا۔ یہ وقتی کہ وانگا اودا ایوشنگ دیما ڈن نہ کن۔ اکشی دیما من ڈنا نہ کناں، من جنیں آدمی آں، من دیما چہ ڈنا بکناں، من وتی آواز ءَ سمجھاں، شنا قانون ایک دیما ڈنا بکن۔ گڑا اے گوشی کہ معذرتاً ما مسابقہ مقابلہ شریک نہ کناں۔ مقابلہ نہ کناں گوں۔ جی۔ وتی گمی چیزا گوں سمجھے نا، ٹی وی توکا مباشر گندگ بوگائیں گوں۔ جی۔ چنچو شریں اہل خیر والا سمجھے نا، ادا آیا نیالا 25,000 چنچو آئی انعام بزاں اگاں بکٹیتے، آئی ءَ رسیتے۔ جی۔ بلے اشی گو نہ من وتی دیما ڈنا نہ کناں، پہ دیم ڈنا کنگا من وتی مفاد ءَ فائدہ یلہ دیاں، یلہ ای دات و سمجھے نا شو یک اہل خیریہ لوگے دا۔ ماشاءاللہ۔ یک اہل خیریہ سمجھتے نا آئی ءَ ڈبل ہمینچو کہ آئی دا انعام رسگیا، جی۔ ڈبل ہمینچو آئی ءَ انعام دا، یکی آئی ءَ گاڑی دا، چنچو اللہ پرچک آئی وتی ہما عفت، وتی ہما اللہ پردہ کہ اللہ سمجھے نا، آئی ءَ گوشتہ پردہ بکن، دیما غیر محرمان دیما ڈنا مکن، ترجیح دا چہ دنیائی مفادا۔ اللہ ای مفادان جاگہ چنچو پد آئی ءَ دات۔ تو پہ اللہ خاطر یک چیزے یلہ دیے، مفاد دنیا یک ما ادا وتی رب حکم خلاف ورزی ءَ نہ کناں، بلے چاہے آ چیز من دستا رو، اللہ ترا آئی وزا ڈبل دے ہمینچو داں، ہمیں دنیا ہم اور آخرت ہم۔ تو ایک ما وتی مات گہارانا بغیر محرم ءَ تعلیم وانگ ءَ راہ بدیں، کالجان توکا، یونیورسٹیان توکا، مخلوط نظام ہے۔ جی۔ یکے ہمشیں کہ ما وتی ملک توکا بایدیں حکومت ءَ مطالبہ بکنیں۔ سمجھے نا، جنیں آدمانی مدرسہ آں جدا بکن، بچکانی آں جدا بکن۔ جی۔ بچکانی کالج یونیورسٹیانی استاد مردین باں، جنکانی جنین بباں۔ جی۔ اگر مردین استاد ضرورت بی تو آ پردہ پشتا درس بداں اور آ ما ٹی وی اسکرین توکا طالب جنیں آدم آئی ءَ بگنداں، انچو کہ دگہ مئے باز مدارسان توکا ہمے سہولت علماء ایر کتا۔ جی۔ کہ جنیں آدمانی سہولت ہمے مطابق ہستیں۔ چونکہ سعودی عرب ہیں، جنیں آدمانی کالج یونیورسٹی جدایاں، مردینانی جدایاں اور جدا دور بنائیں تے نزدیک ہم نہ ہاں۔ جی۔ آہانی بس وغیرہ درو جدایاں، آہانی راہ جدائیں، سمجھے نا، گاڑی جدایاں درست مطابقہ۔ یعنی ہچ قسم مخلوطی نظام تعلیم نیک اودا جن و بچک یک جاگہ باں۔ مرچی توکا ما شما وت اشکتا گندگائیں، کوئٹہ یونیورسٹی حال بوتا۔ جی۔ یا ما نو یک جنکی انٹرویو ونت، سمجھے نا، چی توکا، اوشی لاہور توکا ہچ یونیورسٹی نے کہ اودا جنیں آدمی مشک منی عزت سلامت ہیں، یکے اگاں تو عزت بچائیں تا پزورے۔ بلے ضرور آئیا یک استادیا، یک پروفیسریا، یک ٹیچریا، یک کاروالایا ضرور آئیا تنگ کتا۔ و باز و ہمے چیز واسطہ شتگ گوں ہم وتی سمجھن عزت و چہ ترسا مات پتن کرا ذکر کنگا نہ۔ جی۔ ہمے اندازہ تک برائی پھیلتا و خرابی پھیلتا، بلے ڈنا بوگا نہ ہنگو۔ پرچا؟ جنیں آدم ایوکیں، و جنیں آدم بچک وقتے ہورا انت تو کہ ہم اللہ نبی فرمائیں، دو مردین جنیں کہ غیر محرم یک جاگہ بن، سیمی شیطان ہیں۔ مات گونیں، بزاں پت گونیں، برات گونیں یا مرد گونیں گوں، ہاں گڑا ونت کت کن۔ ہما کلاس توکا آئی برات ہم گونیں گوں، جنیں ہم گونیں گوں، پرواہ نیست۔ سمجھے نا؟ یا مردیں براتی وت با، اودا جنینان جاگہ جدائیں وانگے، مردینان جدائیں، برات با رسینیتی، پت با رسینیتی، پدا چمودا زوریتی کہ اشتوکا ولا حرج، حرج نیستیں۔ بلے ایک منی بران ویر کنا، آ ہما گئے سال 6 ماہ ہمان توکائیں، وتی وڑا وانی، وتی وڑا چون بی، مسلمان واسطہ ہی جائز نہیں۔